نند ارسلان و درهیان ختم القرآن دے زار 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 نند ارسلان و درهیان ختم القرآن دے دا پیدا اللہ رب العزت عظیم احسان دے نند ارسلان ختم دا قرآن دے دا محمد ارسلان ختم دا قرآن دے دا محمد ارسلان هم دے ورسرا دا کشر نور محمد ریان هم دے ورسرا دا کشر نور محمد ریان نن قاری واجد زار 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 نن قاری واجد صاحب خوشال پہ بیشان دے نن قاری واجد صاحب خوشال پہ بیشان دے نن دا ارسلانو دریان ختم القرآن دے دا پیدا اللہ رب العزت عظیم احسان دے نند ارسلان ورکی جڑش بید قرآن پاک تقریب ورکی جڑش بید قرآن پاک تقریب جڑ کل محفل دے عجائبوں کی عجیب جڑ کل محفل دے عجائبوں کی عجیب ورکی جڑش بید زار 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 ورکی جڑش بید نندر کلی چراغان دے نند ارسلانو دریان ختم القرآن دے دا پیدا اللہ رب العزت عظیم احسان دے نند ارسلانو دریان ختم القرآن دے دا پیدا اللہ رب العزت عظیم احسان دے نند ارسلان دا یہ وارمان دا مرو پلار دا زندگی دا یہ وارمان دا مرو پلار دا زندگی دا مقرا استدا پہ رب دا خوشحالی دا مقرا استدا پہ رب دا خوشحالی رب یہ پورا کڑے زار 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 رب یہ پورا کڑے نندا مورو پلار رمان دے نند ارسلانو دریان ختم القرآن دے دا پیدا اللہ رب العزت عظیم احسان دے نند ارسلان والا خاندانی کی یوم سر سیالی والا خاندانی کی یوم سر سیالی دی دنیا دلی صاحب بکور کے خوشحالی دی دنیا دلی صاحب بکور کے خوشحالی نن پا خوشحالو زار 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 نن پا خوشحالو باندی خوشحال بابا جان دے نند ارسلانو درہیان ختم القرآن دے دا پیدا اللہ رب العزت عظیم احسان دے نند ارسلان زار نند ارسلان دی خوشحال قاری فرید اللہ سے طوفانی دی خوشحال قاری فرید اللہ سے طوفانی لغت سے قاری ثنا اللہ سے لسانی لغت سے قاری ثنا اللہ سے لسانی لغت سے قاری احسان اللہ پر شادان دے زار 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 لغت سے قاری احسان اللہ پر شادان دے نند ارسلانو دریان ختم القرآن دے دا پیدا اللہ رب العزت عظیم احسان دے نند ارسلان زار نند ارسلان رضی اللہ دے دسیانو سرسیان رضی اللہ دے دسیانو سرسیان ہم یہ دے خوشحال پہ بلتر محمد بلال ہم پہ دیر خوشحال پہ بلتر محمد بلال ہدایت اللہ زار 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 ہدایت اللہ تن حاصل دیر اطمینان دے ہدایت اللہ تم حاصل دیر اطمینان دے نند ارسلانو دریان ختم القرآن دے دا پیدا اللہ رب العزت عظیم احسان دے نند ارسلان زار نند ارسلان دید مشران و برکات بکی شامل دید مشران و برکات بکی شامل انشاءاللہ رسیب بچیان طرف المنزل انشاءاللہ رسیب بچیان طرف المنزل دوی باندے
بے فضل زار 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 دی بندل بے فضل دباغ رب غنی سبحان دی نندر سلانو دریان ختم القرآن دی دا پیدا اللہ رب العزت عظیم احسان دی نندر سلان دار نندر سلان وجدی مجددی الحاج حافظ خان بہار فاضل دیوبند ورطا حاصل علوی اعزاز فاضل دیوبند ورطا حاصل علوی اعزاز دیتا ننجاری زار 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 دیتا ننجاری برکتوں فیضان دی نندر سلانو دریان ختم القرآن دی دا پیدا اللہ رب العزت عظیم احسان دی نندر سلان زار نندر سلان نم ابو سعید لرم لکلی میں اشعار نم ابو سعید لرم لکلی میں اشعار آسو تفیش کری دخیالات میں اظہار آسو تفیش کری دخیالات میں اظہار دی اخیر شعر زار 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 دی اخیر شعر باند ختم دا بیان دی نندر سلانو دریان ختم القرآن دی دا پیدا اللہ رب العزت عظیم احسان دی نندر سلان زار نندر سلان نندر سلانو دریان ختم القرآن دی دا پیدا اللہ رب العزت عظیم احسان دی نندر سلان زار نندر سلان نندر سلان عزت مند اوریدونکو دستار بندے دا خیستا نظم تاسو پاوان دی شاعر ابو سعید بالاگر اوریدو چی داغی موبائل نمبر دی 03646 دے ریکارڈنگ عثمانی اسلامی اسٹوڈیو پر ہوتی مردان جوش چی داغی موبائل نمبر دی 03645